کسر گیشتر ارے مرغن نا ڈکھ آتا۔ واہ واہ، کسر مرغن ارے۔ کسر گیشتر ارے مرغن نا ڈکھ آتا، کنا چہرہ مرے پوشکن نا ڈکھ آتا۔ مونی عرض ءِ پہ، نا دردے چپ چپ استا سہن تینا۔ واہ۔ نا دردے چپ چپ استا سہن تینا، دوی بارے گلے تسن نا ڈکھ آتا۔ کنا چہرہ مرے پوشکن نا ڈکھ آتا۔ مونی عرض ءِ پہ، نے دے پارے نا قیمت شیف تمانے۔ نے دے پارے نا قیمت شیف تمانے، تخانن نن پنے خیسن نا ڈکھ آتا۔ واہ۔ منتوار، منتوار۔ پہ نے دے پارے نا قیمت شیف تمانے۔ نے دے پارے نا قیمت شیف تمانے، تخانن نن پنے خیسن نا ڈکھ آتا۔ کنا چہرہ مرے پوشکن نا ڈکھ آتا۔ مونی عرض ءِ پہ، بٹنگے شار نے ہڑدے دعا کیوہ۔ بٹنگے شار نے ہڑدے دعا کیوہ، مریس نی خوش درے ہلکن نا ڈکھ آتا۔ واہ، کنا چہرہ مرے پوشکن نا ڈکھ آتا۔ مقطع ایت کنا خواجہ۔ عرض ءِ پہ، گلہ عاصم عزیز نے آن اف سنگت۔ گلہ عاصم عزیز نے آن اف سنگت، پن اٹ شاید ودی مسن نا ڈکھ آتا۔ ہاں۔ منتوار، منتوار سر جی۔ پہ گلہ عاصم عزیز نے آن اف سنگت، ہاں، پن اٹ شاید ودی مسن نا ڈکھ آتا۔ کنا چہرہ مرے پوشکن نا ڈکھ آتا۔ کسر گیشتر ارے بھلن نا ڈکھ۔ منتوار سر جی، منتوار۔ سخاوت ادبی کاروان بلوچستان نا یوٹیوب چینل ءِ سبسکرائب کننگ کن سبسکرائب نا بٹن آ کلک کبو۔ ننا پوسکن انگا ویڈیو تے حاصل کننگ کن بیل آئیکن آ کلک کننگ است آن دپیرے۔ نما مہر آتا ملاس، سخاوت ادبی کاروان بلوچستان۔